لہذا پت کر یہ میں بڑھ گم تو بولو حق نہ یتی بولو حق نہ بکر بھائی سلام السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ نعت مقدس کی اشعار پربا اکس صوفی بزرگ سن سن ناو چھو احمد صبی بٹویر رحمت اللہ علیہ مگر امید چھمل کہ تو ساری دیو میں ساتھ مزدر بند پربا ذات دیکھیں کہ ٹائم چواریا کم مگر باواز بلند ساری اکلٹ ات کھڑا کرت بدم اخ نار ات نارز دن جواب مگر تو ساری مرد حضرات زن کرن چھپ زن ہند آواز چھنے ضرورت کے مرد دلیل آواز ضرورت مگر باواز بلند پنن ات کرزو نبر نعرے رسالت نہ سری ات نبر پتیم برون آواز چھن پوری یون کے تھوڑا بیدار زن چیز باسل اس مقبر اس مزبوط مگر اس چیز زند دلی سان دیو جواب خوش دلی سان جواب کیازی نثار تیری چہل پہل پر ہزار ہوئی دے ربیع الاول سوائے ابلیس کے اس جہاں میں سبھی تو خوشیاں منا رہے بڑے سبحان اللہ اگر تے شعر اس فکر ترمت ابلیس اس بارے منو ساروی خوشی تعاون پہ ابلیسیت دوست پہ ابلیسیت لہذا اس نبی سی مول آمد جت مجلس مزن لہذا تم دن میں سی ساری جواب باواز بلند نعرہ رسالت نعرہ رسالت سر بپادان کرے قربان لو جان وندیو جان جانان لو سر بپادان کرے قربان لو جان وندیو جان جانان لو دیر مجھے ماں پہر سامان لو جان واندیو جان جانان لو آہا دیر مجھے ماں پہر سامان لو جان واندیو جان جانان لو جان واندیو جان جانان لو جان واندیو جان جانان لو سری سر بپادن کرے لو جان واندیو تو شاید تو میون بوزان بکشس ونان اگر تو نبی سن لول چھو آمد تو مائی وہ بہنی کم از کم بری نبی اس لول چھو ہر کش دلس من مگر اظہار کرنے چھو ضرورت اظہار کرنے خاطر چھو زیو کھولن اگر تو لول چھو دلس من مگر اظہار کریو ننن پانے اظہار کس کس کریو ہاں ہاں سر بپادن کرے قربان لو جان واندیو جان جانان لو سر بپادن کرے قربان لو جان واندیو کد نازنین چون عرش خود آلہ تتھا نور سی رسول حق تعالی قد نازنین چون عرش خود آلہ تتھا نور سی رسول حق تعالی چھک سنبیان باواز بلند سبحان اللہ لولن سر سبحان اللہ چھک سنبیان کھوتے تھگی شان لو جان واندیو سر بپادن
کرے قربان لول کس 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 ساری ونیو سر بپادن کرے قربان لول جان وندیو جان جان چیناو چوئی سید المرسلین چیناو چوئی رحمت للعالمین چیناو چوئی سید المرسلین چیناو چوئی رحمت للعالمین چین تیری در قرآن لولو جان وندیو جان جان چھم تمنا مجھ گئی ودگارو چھم تمنا مجھ گئی واللیل موئی چھم تمنا مجھ گئی ودگارو چھم تمنا وچ ہے واللیل موئی ماہ انوار بلونی یا رسول اللہ ماہ انوار تک مند جان لولو جان واندیو جان جان بے چبونان باد کرنی ساری بود کرنائی احمد سے بھی بٹواری بے چبونان باد کرنی ساری بود کرنائی احمد سے بھی بٹواری کون چھو اللہ ونیو کون چھو اللہ رسول ونیو کون چھو اللہ او کما کان لولو جان وندیو جان جہاں نان لولو سر بپاد سکا کروی قربان لولو جان وندیو سوئی ابتدا سوئی بے شکل انتہا سوئی ساہرنی بیٹھکن شاہن شاہ سوئی ابتدا سوئی بے شکل انتہا سوئی ساہرنی بیٹھکن شاہن شاہ چھم ومید کس کس ترہ کس کس ومید یسوس آمن چو پیش بر یہی امید ہے سکر باواز بلند پڑھن آت کھڑا نصیت ون بڑی بڑی یا رسول اللہ چھن ومید مہا شرم مہیدان لولو جہان وندیو جان جہاں نان لولو سر بپاد کروئی قربان لولو جان وندیو جان جہاں نان لولو جان وندیو جان جہاں نان لولو جان وندیو جان جہاں نان لولو کسی کی جے وجہ ہم کیوں منائے جوانوں کسی کی جے وجہ ہم کیوں منائے کیا غرض ہم کو ہمیں کافی ہے اپنے ہاتھوں کو اوپر کرو ہمیں کافی ہے سید اپنا نعرہ یا رسول اللہ اتھیو کھڑ ہوئی سنار دنبا مگر جذب سام ندر ترائیو سستی ترائیو قسم اللہ یو آز وطس برابر اک ہفت ایک پروگرام سیتن صبح شامس مگر احشلون تھکاوٹ کے مگر تو ہی جو بازن تھکاوٹ نہ شو تو بولن پیون نہ کے لہذا کم از کم دیو جواب نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد مکی کی آمد مکی کی آمد محبوب کی آمد محبوب کی آمد مدری
तबलीगी आमद नारे रिसालत न जवाब जवाब न किस जवाब बस नारे रिसालत इस्लाम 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 का झंडा इस्लाम का झंडा मीलाद का झंडा अस्सलाम वालेकुम।